نعم، كنت تحدثت مع شخصين ولا ثلاثة حبوا منا من الجزائر، حبوا يشريوا تذاكر للمنتخب الوطني عبر الموقع اللي اطلقته السلطات المغربيه، هو موقع يالا. تدير l'inscription et tout، يقولوا لك le moment اللي تلحق وين تدفع ال passeport scanné، ديك ال passeport algérien passe، ça bloque، يحبس التسجيل، يتوقف كل شيء، من بعد ça bloque، ça plante، تعاود تلحق la même étape، تعاود تحبس. Je pense que y a certaines personnes qui ont saisi الاتحاد الجزائري لكرة القدم حول هذا الموضوع. Donc c'est aux autorités algériennes de prendre leur décision sur ça. لأنه راهو هل تم اعلام الاتحاد الجزائري او مسؤولين في الاتحاد الجزائري بهذا المشكل أم؟ نعم، الشخص اللي كلمني قال لي بلي علموا الاتحاد الجزائري بهذا المشكل، والاتحاد الجزائري بدوره اعلم السلطات الجزائرية بهذا المشكل. يبقى انه الموقع هذا اسمه موقع يالا، اللي يحب يتاكد باش ما يتحرفش الكلام يديروا في فتنه، اسمه يالا. ادخل سجل خويا، كي تلحق باش تسكاني ال passeport تاعك، وين la case تاع ال passeport تاعك مسكاني، ما ça passe pas. Donc est-ce que ال problème qui persiste راهو غير في الجزائر ولا c'est un problème de site؟ Donc on doit trouver une solution les supporters. اجا باش حبيت نكمل. لا، عملية بيع التذاكر يشرف عليها الاتحاد الافريقي لكرة القدم. الاتحاد الافريقي بمساعدة ماذا؟ اين ستنظم كاس افريقيا؟ في المغرب. احنا نهار درنا الشان، الاتحاد الافريقي مشرف، بصح كنا نبيعوا تيكيات في الجزائر. لكن موقع بيع التذاكر هو موقع تابع للاتحاد الافريقي وليس للمغرب. نعم. والموقع هذا يالا اللي هو اللي دير فيه ال Fan ID وتدي فيه باش تجيب الفيزا électronique تاعك اللي فرضوها على الجزائر، تونس، مصر وليبيا. ثمان دول افريقية اعتقد. نحكي على l'Afrique du Nord. Avant y avait pas de visa. Donc automatiquement كي هضرنا الجمعة على بيع كل التذاكر، اليوم هذا هو المشكل المطروح بالنسبة للجماهير الجزائرية. باش تفهم الجماهير ميدو، بالعقل حتى تفهم الجماهير اين هو المشكل. كاين المشكل. اي شد روحك مليح. On n'est plus le Maroc qui fête les qualifications. Non, ne fête pas les qualifications. On fête les victoires. C'est terminé. ناري ناري ناري. في موقع يلا، لما تدخل موقع يلا. تابع لمن؟ تابع المغرب موقع يلا. OK، هذا لما الموقع تدخل باش دير les inscriptions، tu commences les étapes كاع، تلحق وين تدفع، وين تحط ال passeport scanné، ça bloque، يحبس ال site. دركا الجماهير الجزائرية راهي كاين بزاف جماهير حابة تروح تشوف كاس افريقيا، منتخب وطني حقها اخويا، عرس افريقي من حق اي واحد يروح يشوف كاس امم افريقيا. اخويا حق مكفول هذا. C'est la fête de l'Afrique. اليوم لما تلحق لهذا الاشخاص هذو اللي يكلموني حاولوا كم من مرة التسجيل، وابلغوا الاتحاد الجزائري بهذا الامر انه ما فيش امكانية للتسجيل، لما تلحق l'étape du passeport ça bloque. Donc وبدون هذه المرحلة ميدو لا يمكنك شراء ما تقدرش، parce que بال code اللي تشري ticket يعطيكم. يعني تمر على موقع الكتروني تابع للمغرب. تابع للمغرب يلا. نعم، يلا، هذا الموقع تسجل فيه وتعمل فيه إجراءات، وبعد ذلك يمكنك أن تشتري التذاكر. إذا بدون المرور على هذا الموقع لا يمكنك أن تشتري التذاكر من اليوم قعدنا نشوفوا est-ce que c'est le même problème qui se pose في la Tunisie وفي l'Égypte وفي ليبيا. Donc c'est un problème général تاع le site. Mais est-ce que le problème هذا ça se pose juste في l'Algérie؟ Le grand point d'interrogation راهو هنايا. اليوم نشوفوا بعد كاس افريقيا مازال لها شهرين. شهرين بالضبط، 21 ديسمبر، اليوم رانا 20 اكتوبر. Donc dans 2 mois la Coupe d'Afrique. والجمعة الماضية تحدثنا باللي نفات هذاك المنتخب الوطني، انت كي ما تقدرش تدخل t'inscris même pas في ال site هذا، كيفاش تقدر تشري ticket؟ Qui acheter les tickets des Algériens؟ نعم، اذا يجب ان ننتظر توضيحات سواء من الاتحاد الافريقي او من السلطات الاتحاد الجزائري ان كان له معلومات، او من السلطات المغربية حول هذا الموقع الذي لا يعمل فيه جواز السفر الجزائري حسب شهادات متطابقة مثلما ذكر ميدو. Application اللي هي هاي يلا هي نتاع قطر، يلا نتاع الماروك، راهي ماهيش compatible مع التليفونات الكل. معناها كي تجي تعمل téléchargement تاع l'application، exactement، parfois تعمل téléchargement تاع l'application يقول لك راهو تليفونك مش compatible مع l'application هذه. ما تتفجعش، نجم تعمل بتليفون اخر واللي هي عادية جدا. به بالنسبة كما قلنا باش تطلب اليوم انت الكارت، هاو ال vidéo explicative قدامكم. Donc تدخل l'application تاعك، تعمل inscrit. تعمل inscription déjà، من بعد يقول لك اعطيني vérification، تدخل من بعد تختار passeport l'ordinaire bien sûr بالنسبة للعباد العاديه، تعمل date de naissance، voilà كيما موضح في الصوره. الناس تبع فينا تنجم تشوفنا على ال chaîne YouTube ديوان FM live وتعمل vérification هاكا déjà تو كيما قاعدين نشوفوا. جاك message غادي على ال message. شوف، طلب لهنا نعاودوا، ما يسالش نعاودوا. لا مش message، جاتني notification من ال CapCut، اي notification CapCut. ما لازم نفسروا العباد، جاتنا الحكاية هذيك نتاع نعاودوا، ما يسالش. AEVM، stop لهنا. AEVM، شنو هي ال AEVM؟ ال AEVM هي سيدي autorisation électronique de voyage au Maroc. يلزم العباد ما تخلطش ما بين l'application يلا ولا معناها وال visa électronique، خاطر ال visa électronique عندها site وحدها قدامكم. شو كيفاش تدخل جوجل، تعمل accès au Maroc، accès Maroc، voilà بالضبط، وتدخل تعمل l'inscrit تاعك. donc باش يجيوك قدامك، لحظة شوية وجدان، juste خلينا نفسروا بشوية بشويه. تعمل les coordonnées نتاعك به. اليوم كي شفنا الفيديوهات تبع حاجة عمليه، باش تحط اليوم الاسم واللقب و date de naissance وغيره وغيره وغيره. به فما des pièces jointes باش تزيدهم لل application. كانت قبل موجودة ال passeport وتصويره، وكانت فما carte d'identité nationale نتاعك و réservation نتاع l'hôtel confirmée تكون، ومعاها ايضا l'extrait bancaire. donc تنحى الشرط نتاع ال réservation نتاع l'hôtel. اليوم هذا صار mise à jour جديده. donc شنو ولا انه passeport نتاعك وتصويرتك وال carte d'identité التونسية bien sûr، ومعاها l'extrait bancaire. l'extrait bancaire parmi الشروط اللي طالبينها انه يكون عندك 70 euros par jour. 70 euros par jour. 70 اورو تقعد 10 ايام يلزم 700 اورو. صحيح، باش تنجم انت تواصل به. هذا بالنسبة كما قلنا انه accès Maroc على جوجل، تعمل accès Maroc، تدخل تعمل les données نتاعك الكل، ومن بعد يجاوبوك في ظرف 24 48 ساعه. انا بحب الفضول الحقيقه، انا مانيش ماشي المغرب، لكن باش نفسروا العباد دخلت وعملت les pièces الكل وكملت كل شيء، الشروط الكل، وجاوبوني في ظرف 24 ساعه. خذيت الفيزا هاكا déjà اللي كنت نوري فيها. bon نحيت النوامر وغيره، لكن هذيك ال visa électronique نتاعي انا. به نرجع ل l'application توا وجدان، باش ناخذوا ال Fan ID. ال Fan ID اللي تسمح لك غادي في المغرب بال transport وتسمح لك انه تدخل تقعد في ال fan zone، اي في ال fan zone. به نرجع كما قلت لك للفيديو الاخر. بعد ال AEVM تكون عمرت انت ال visa électronique نتاعك، ترجع ل l'application، تكمل كما قلنا ال vérification بتاعك الكل، بعد باش يجيك في ال Fan ID، هاكا موجودة déjà Fan ID. تعمل demande جديدة نتاع Fan ID، تجيك كالعادة انه تعمل nom هذوكم في les deux cases كما موجود قدامكم على الديوان FM live، وبعد يهزك bien sûr باش تعمل demande جديده. voilà هاي قدامكم. سهلة معني مش سهله. سهلة سهله. تدخل لهنا، تعمل j'ai lu et accepté les conditions الكل، تعمل تكوشي ال case هذيك، ومن بعد يقول لك accepté، يهزك هو directement. هاي قدامكم، اعمل pause لهنا وجدان. لهنا توا يقول لك reçu، voilà تحط ال passeport نتاعك وتعمل سكانيه بالباهي بالباهي كما موجود قدامكم على الصوره، و donc تعمل valider وتبقى تستنى باش تاخذ ال Fan ID نتاعك.